چغیقلی صدق جان اوزی گرز منگا سنگا ده موری جواب راکا پیغمبر زمنگا سنگا ده چغیقلی صدق جان اوزی گرز منگا سنگا ده موری جواب راکا پیغمبر زمنگا سنگا ده موری جواب راکا پیغمبر زمنگا سنگا ده کلا چی داوا رسول اللہ دا نبوت اکڑا دلتا نہ ہجراخ کلی صدیق دا صداقت اکڑا کلا چی داوا رسول اللہ دا نبوت اکڑا دلتا نہ ہجراخ کلی صدیق دا صداقت اکڑا شپکی دا ہجرت ویرا برز منگا سنگا دے موری جواب راکا پیغمبر زمنگا سنگا دے موری جواب راکا پیغمبر زمنگا سنگا دے یو زل دا مکی بازار کی خلے حضور گیر شلو زار صدق اکبر نپر خواتر نچا پیر شلو یو زل دا مکی بازار کی خلے حضور گیر شلو زار صدق اکبر نپر خواتر نچا پیر شلو ویل دغا تا پوس مکڑا چی پر ہر زمنگا سنگا دے موری جواب راکا پیغمبر زمنگا سنگا دے موری جواب راکا پیغمبر زمنگا سنگا دے آغا غاری سور کی دا صدیق دا منی تندوا آغا دا دنشکا چی اوخو کی سر گندوا آغا غاری سور کی دا صدیق دا منی تندوا آغا دا دنشکا چی اوخو کی سر گندوا ماروی ما قتل چی موت برز منگا سنگا دے موری جواب راکا پیغمبر زمنگا سنگا دے موری جواب راکا پیغمبر زمنگا سنگا دے آغا مسلمہ کذب چلو یا فتنہ اور تکڑا داغا یو صدیقو چی آہا فتنہ اور تکڑا آغا مسلمہ کذب چلو یا فتنہ اور تکڑا داغا یو صدیقو چی آہا فتنہ اور تکڑا وی ویل کذابو تا خنجر زمنگا سنگا دے موری جواب راکا پیغمبر زمنگا سنگا دے موری جواب راکا پیغمبر زمنگا سنگا دے یا احسان اللہ فاروق سنکی دا حضور سی سوک چی ور تسپ گوری دا غمخ بطور سی یا احسان اللہ فاروق سنکی دا حضور سی سوک چی ور تسپ گوری دا غمخ بطور سی دا ویل قرآن کلی را برز منگا سنگا دے موری جواب راکا پیغمبر زمنگا سنگا دے چغی اکڑی صدق جان اوزی گرز منگا سنگا دے موری جواب راکا پیغمبر زمنگا سنگا دے موری جواب راکا پیغمبر زمنگا سنگا دے